بسم الله الرحمن الرحیم. ذالک دا پدی وجہ بینم زکدی چی دی استحب الحیات الدنیا خوخ کڑیو ژوند دنیا علی الاخرت پا آخرت بانی وان اللہ یقینا اللہ لا یهدی القوم الکافرین ہدایت نکی قوم کافرانو تا اولئک الذین داغ کسان دی طبع اللہ چه مور والد اللہ علا قلوبهم پزرونو دی باندی و سمعهم او پغوگونو دی باندی و ابصارهم او پسترگو دی باندی و اولئک او داغ کسان هم الغافلون دی دینا خبرا لا جرما اس شک نشتا انهم یقینن دی فی الاخرت ام الخاسرون فآخرت کی ویبد توانیانونا ثم ان ربک بیا یقینا ربستا للذین دپار داغ کسانو هاجرو چی هجرت کرده من بعد ما پس داغینا فتنو چی فتنه که چولشو ثم جادو بیا جهادو کو وصبرو او کلک شو ان ربک یقینا ربستا من بعدها پس ددینا لغفور الرحیم خامخا بخون کے مہربان دے یوم پاغرز بانی تاتی چرات لبو کی کلو نفس هر یو کسا تجادلو عن نفسیا چی جگڑ وکی دخپل زان بارکی وتوفا کل نفس او پورا بورکڑی شیر یو کستا ما غسو عملت چکڑی دی وهم لا یظلمون او پا دی بانی بظلم نکڑی شیم رب اللہ او بیانی اللہ مثلا یو مثال قریتن دی یو کلی کانت آمنتن جوبی یرید دشمن مطمئنتن خوشالا یاتی آرات بدی تا رزقها خوراک دی رزق دی رغدن براغا من کل مکان دار یو طرفنا فکفرت بانعم اللہ نو کفر کو پنعمتنو دا اللہ فذاقها اللہ اسکول اللہ دیتا لباس الجوعی جامد لگی والخوف او دیری بما کانو یسنعون بسبب داغی چی دی کولا